ہسٹری میکر بلوچی۔ گوادری گواچیاں نپے بیتیں، تیگ جمال ءَ گوں نگرہاں گپتیں۔ بزاں جاگہے یا ملکے ءَ کہ سیت ءُ نپے بیت، پیسرا ہما ملک ءِ مردمے بہرا کپیت۔ اے بتل ءِ پژدری کسہ چش انت کہ جمال نامیں مردمے ماں گوادر ءَ باتیل ءِ کوہ ءِ بنا جاہ منند ات۔ آئی ءَ یک نگوردیمی مردمے سنگت ءُ دوست ات۔ آئی ءِ سر ہر وہد کہ گوادر ءَ کپت، گڑا شپ ءِ شام ءُ دارگ ءَ مدام جمال ءِ مہمان ات۔ جمال ءَ ہم وتی گریبی جاگہ ءَ آئی ءِ ہزمت کتگ ات۔ بلے اے مرد ءَ جمال ءِ گریبی ہزمت مان نیاورت۔ یک روچے گوں یک مردے ءَ ہمے بتلی جت کہ گوادری گواچیاں نپے بیتیں، تیگ جمال ءَ گوں نگرہاں گپتیں۔ وہدے جمال ءَ حال رست کہ منی سنگتے ءَ پہ من چشیں بتلے جتگ، آئی ءَ اے ہبر وش نیاتک ءُ ہما مرد ءِ نیمگ ءَ پہ بتل اے کلوہ دیم داتنت۔ اگاں لوگ تئی باتیل ءِ بنا بیتیں، تو آپ ءُ دار پہ بہا زرتیں، چو انڈا تو شوکانی شما مشتیں۔ بزاں گوادر ءِ جھل ءُ برداشت من کتگ، تئی پیمیں مردمے کہ کوچگاں نشتگ، ترا شہر ءِ گرانی ءُ جنجالانی ہبر نہ انت۔ گور کہ کٹیت، کوہنیں دپتر پٹیت۔ بزاں مردم کہ کٹیت، پہ وتا ہچ نہ گندیت، گڑا کوہنیں وامدار ءَ دست ءَ سک کنت۔ اے بتل ءِ پژدری کسہ چش انت کہ چہ ہندوستان ءَ اتکگیں ہندو سوداگر کہ بلوچستان ءِ دمگاں پہ سوداگری اتکگ انت، تہ آہاں گور گوشتگ ات۔ آ وہداں بلوچانی دمگ ءِ مستریں تاجر ءُ سوداگر گور بیتگ انت۔ ایشاں ہمدا بلوچانی گورا سوداگری کتگ، تہ بلوچاں چریشاں وام ہم زرتگ۔ گور چہ ہما وہدا وانندگ بوتگ انت ءُ ایشاں وام دپترانی تہا نبشتگ انت۔ وہدے کہ مالی حالت اش نزور بیتگ یا سوداگریش ہلاس کتگ، گڑا دپتر اش پٹتگ انت ءُ ہما مردماں کہ وام پر بوتگ، آہانی نام اش شوہاز کتگ انت ءُ چراہاں وام اش لوٹتگ۔ وہدے اے حالت ہما زمانگ ءِ داناہیں مردماں دیستگ تہ گوشتگ اش، گور کہ کٹیت، کوہنیں دپتر پٹیت۔ کتاب بلوچی بتل، پٹ ءُ پولکار اسحاق رحیم۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔